بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق كۈن تەرتىپتىكى مەسىلىلەر پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى ماۋزۇلىرىمىزدا بىر قانچە قىزىق نۇقتىلار ھەققىدە سۆھبەت ئېلىپ بارىمىز. مېھمىنىمىز يەنە ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان تۈركىيە ئەنقەرە ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتى تارىخ فاكۇلتېتى ئوقۇتقۇچىسى، شۇنداقلا ئىستراتېگىيە مۇتەخەسسىسى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. ئۆزى ھازىر ئەنقەرەدە تېلېفونىمىزدا. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەلەيكۇم ۋەسسالام. دوكتور، ئالدى بىلەن زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. دوكتور، ھەممىمىزگە بىر قانچە ھەپتىلەردىن بۇيان بۇ خىتاينىڭكى خاڭجۇدا ئېچىلغان، 4-، 5-سېنتەبىر كۈنلىرى ئېچىلغان بۇ G20 دۆلەت باشلىقلار يىغىنى باشلىنىشتىن بۇرۇنمۇ نۇرغۇن پىكىرلەر بولغان ئىدى، بۇ ھەممىمىزگە مەلۇم. ئامېرىكا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروگراممىسى بايانات ئېلان قىلىپ، ئوبامانىڭكى خىتاي بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا جىددىي بىر ئۇيغۇرلارنىڭ كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى تىلغا ئېلىشىنى تەلەپ قىلغان بولدى. تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ھەمكارلىق جەمئىيىتىمۇ ئەردوغانغا مەخسۇس خەت، مەكتۇپ يېزىپ، بۇ زىيارەتتە ئۇيغۇرلارنىڭ مەسىلىسى، دىنىي چەكلىمىلەر، ئۇ يەردىكى ئانا تىل مەسىلىسى دېگەندەك بۇلارنى تىلغا ئېلىشىنى تەلەپ قىلغان ئىدى. بىز، ئەلۋەتتە، ئوبامانىڭكى، يەنى ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى ۋە شۇنداقلا ئەردوغاننىڭكى بۇ زىيارەتتە خىتاي بىلەن كۆرۈشۈشلەردە قانداق مەسىلىلەرنى تىلغا ئالغانلىقى ھەققىدە ئايرىم-ئايرىم توختالساق، خالىسىڭىز ئالدى بىلەن ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىنىڭكى، زىيارەتنىڭ باشلىنىشىدىلا ئوباماغا قىلىنغان مۇئامىلە، ئايرودرومدا چۈشۈش ۋاقتىدا بۇ يەردىكى تالاش-تارتىشلار خېلى جىددىي ئاخباراتلاردا غۇلغۇلا قوزغىدى. قەستەن ھالەتتە ئامېرىكىنىڭكى ئوبامانى كۆزگە ئىلمىغانلىقى توغرۇلۇق. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ ئالدى بىلەن مۇشۇنىڭدىن باشلىساق. كېيىنكى مۇشۇ 500 يىللىق خەلقئارا مۇناسىۋەت تارىخىدا ھەر دائىم خوش. يېڭى يۈكسەلگەن كۈچ مەۋجۇت جاھانگىر كۈچكە مەيدان ئوقۇغان. كۆپىنچە زامان قان بىلەن ئاخىرلاشقان. خوش. بۇنداق بىر پەيتتە ئەمدى بۈگۈن ئامېرىكا دۇنيانىڭكى مەۋجۇت جاھانگىر دۆلىتى. خىتاي بولسا يۈكسەلگەن بىر دۆلەت. خوش. شۇڭلاشقا بۇ تارىختىن بولغان بۇ تەجرىبە ساۋاقتىن تۈپەيلى ئامېرىكا خىتاينى، ئامېرىكىنىڭكى پۈتۈن مۇشۇ خەلقئاراۋى مەنپەئەتىگە مەيدان ئوقۇيدىغان مۇنداق بىر دۆلەت دەپ كۆرۈۋاتىدۇ. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا ئامېرىكىنىڭكى ئىستراتېگىيەلىك رەقىبى دېگەن گەپ. ئەمدى بۇنى بەزىدە دۈشمەن دەپ تەرجىمە قىلسىمۇ بولىدۇ ئەمدى. بۇنداق بىر پەيتتە ئەمدى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا تالاش-تارتىش چىقىشىمۇ نورمال كۆرۈنۈۋاتىدۇ. بۇ سەۋەبتىن تۈپەيلى بۇ ئەبەيمۇ سىز دەپ ئۆتكەندەك ئايرودرومدىن چۈشۈشلەر شۇ خەلقئارانىڭكى سەھنىدە بۇداقى يىغىنى ئۈچۈن دەۋاتىمەن. جىقمۇ ھېلىقى ئۇرۇش-جېدەلنى كۆرسەتمەيمىز دەپ، ئۆزئارا مۇنداق جىم تۇرۇشتا. ھەمدە پىرېزىدېنت ئوبامامۇ دەيدىغاننى دېدى. مىسال، كىشىلىك ھوقۇق دەيدۇ، جەنۇبىي خىتاي دېڭىز مەسىلىسى دەيدۇ، ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت دەيدۇ. نۇرغۇن مۇشۇ 40 نەچچە مەزمۇندا پاراڭ قىلدى، بۇلار مۇزاكىرە قىلدى. خوش. كۆرۈنۈشتە بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا مۇشۇ يىغىندا جىق بىر جېدەل، ھېلىقى ئۇرۇش، ھېلىقى تالىشىپ كەتمىسىمۇ، ئەسلىدە ھەر ئىككى تەرەپمۇ بىلىدۇ، بىر-بىرسى بىلەن رەقىب ھالدا. بۇنىڭدىن كېيىن بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى جېدەللەر ۋە يا تالاش-تارتىشلار يەنە خىلمۇخىل مۇشۇنداق مۇنبەرلەردە يەنە ئايان بولىدۇ دەپ ئويلايمەن. ھەمدە ئوباما بۇنىڭ مۇشۇ G20 يىغىنىدىن كېيىنلا لائوسقا كەتتى. خوش، خوش. بۇ يەردە ھەمدە بۇ ئاسېئاننىڭكى يىغىنىغا قاتنىشىش ۋە شەرقىي ئاسىيا لىدەر، رەئىسلەرنىڭ يىغىنى دېگەن يىغىنغا قاتنىشىش ئۈچۈن ئۇ يەرگە باردى. ئۇ يەردە ھەمدە يەنە ئۆزىنىڭ ئامېرىكىنىڭكى مەنپەئەتى بۇ دۆلەتلەرنىڭكى مەنپەئەتى بىلەن ئوخشاش بولغانلىقىنى، بۇ دۆلەتلەرنىڭ مەنپەئەتىنىمۇ ئامېرىكا قوغدايدىغانلىقىنى دېدى. بۇ گەپنىڭكى ئۆزى ھەمدە خىتاينىڭكى بۇ رايوندا ئۆزىنىڭكى تەسىرىنى يەتكۈزۈش يادا ئۆزىنىڭ تەسىرىنى تىكلەشكە قارشى بۇ رايوندىكى دۆلەتلەرگە مەن ياردەم قىلىمەن، مەن قوللايمەن دېگەن گەپ ئەمدى. مۇنداق دەپ كەلگەن چاغدا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسدا ئامېرىكا خىتاي رىقابىتى خوش. داۋام قىلىۋاتىدۇ دېگەن گەپ ئەمدى. بۇ يالغۇزلا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇستا ئەمەس، دۇنيانىڭكى ھەر يېرىدە بۇنىڭدىن كېيىن بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ ئۇرۇش جېدەللەر داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. يەنى كەلگۈسىدە بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى بۇ توقۇنۇشلۇق ۋە يا جېدەللىك نورمال بىر ھالغا ئايلىنىدىغاندەك تۇرىدۇ ئەمدى. يەنى ھەممە ئادەم غەلىتە بىر ئەھۋال دەپ كۆرمەيدۇ ئەمدى. مۇشۇ ئىككى دۆلەت مۇشۇنداق ئۇرۇشىدۇ، سوقۇشىدۇ دەپ. پەقەت ئۇرۇشقاندىن كېيىن بۇ ئىككىسى بىر-بىرسىنى يوقىتىش يادا بىرسىگە قارىتا بىرسى ئۈستۈنلۈك قازانىمەن دەپ، بۇنداق بىر جەڭگە مۇراجىئەت قىلىدۇ دەپ، بۇنداق چۈشىنىش بىراز بالدۇر ھازىر. چۈنكى ھەر ئىككى دۆلەتنىڭ ئىقتىسادىي جەھەتتە، تىجارىي جەھەتتە مەنپەئەتلىرى بار، ئورتاق مەنپەئەتلىرى. ئەمما سىياسىي ۋە خەۋپسىزلىك جەھەتتە ئىككىسى رەقىب. يەنى تارىختىكى ھېلىقى دۈشمەنلەر، تارىختىكى ئۇ دۈشمەنلەرگە قارايدىغان بولساق، بۈگۈنكى دۈشمەنلەر بىراز پەرقلىق. بەزى ساھەدە دۈشمەن، بەزى ساھەدە ئورتاق، شېرىك بولۇۋاتىدۇ. شۇنىڭ بۇ ئىككى دۆلەت ئارىسىدا جېدەل بار، ئەمما جەڭگە ئاپىرالايدىغان بىر نۇقتىدا ئەمەس ھازىرچە. خوش، خوش. ئەمدى سىزمۇ، يەنى بۇ ئوبامانىڭمۇ كېتىدىغان ۋەزىپىسىنىڭ توشىدىغانلىقى، ئاز قالغانلىقى ئۈچۈن بەلكى شى جىنپىڭمۇ بىراز خەلقئارادىن بىراز بۇنىڭ چىشىغا تېگىش ئۈچۈن ئېتىۋالغان بولۇشى مۇمكىن. يەنە خىتاينىڭ باياناتچىلىرىمۇ يەنە قىلىدىغاننى قىلىپ بوپ، يەنە ئامېرىكىغا ئاتىپ قويۇپ، ئۇششۇقلۇق قىلىپ، ئامېرىكا بىلەن بىز تەرەپتىن تەربىيە قىلىنغان ھېلىقى شوتىنى ئىشلەتمىدى. بىزنىڭ گېپىمىزگە ئۇنىغان بولسا، بۇنداق ماجىرا چىقمايتتى، ئۇ بۇ دەپ سۇسان رايسنىڭ توسۇۋېلىنىشىنىمۇ، بۇ دېگەن ئامېرىكىنىڭكى پىرېزىدېنتى، ئامېرىكىنىڭ ئايروپىلانى دېسە، بۇ خىتاينىڭ تۇپرىقى، خىتاينىڭ ئايرودرومى بۇ دەپ، قوغدىغۇچىلار ئوتتۇرىسىدىمۇ بىخەتەرلىك، قوغدىغۇچىلار ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىشلارمۇ. ئوبامانىڭ يېقىندا كېتىدىغانلىقى مەسىلىسىدىنمۇ بىراز مۇشۇنداق يۈزىنى چۈشۈرگەن بولۇشى مۇمكىن. كەلگۈسىدىكى ھازىر يېڭى سايلامدا بولىدىغان ئامېرىكىدىكى، مەيلى دونالد ترامپ بولسۇن ياكى بولمىسا ھىلارى بولسۇن، بۇ ئىككىسىنىڭكى كەلگۈسىدە قايسى كېلىشىدىن قەتئىينەزەر، ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتىدە كەلگۈسىدە قانداق بىر نېگىزلىك ئۆزگىرىش بولىدۇ دەپ قارامسىز ياكى يەنە مۇشۇ ھازىرقىدەك ئوخشاش كېتىشى مۇمكىنمۇ؟ ئامېرىكا-خىتاي مۇناسىۋىتى بەزەن مۇشۇ ئامېرىكا پىرېزىدېنتىنىڭ كىم بولغانلىقى بىلەنمۇ مۇناسىۋەتلىك. خوش. بەزى پىرېزىدېنتلار مۇشۇ خىتاي بىلەن ياخشى مۇناسىۋەت قۇرۇپ تۇرۇپ، خىتاينى مۇشۇ خەلقئارا قانۇنغا، خەلقئارا تۈزۈمگە ماسلاشتۇرۇپ، ئۇ خىتاينى ھېلىقى تاشقى سىياسىتىنى ئايلاندۇرۇش، يەنى خىتاينىڭ رېجىمىنىمۇ ئۆزگەرتىش دېگەن بىر نىيەت بىلەن قىلغان. مىسالغا، مۇشۇ پىرېزىدېنت كلىنتوننىڭ ۋاقتىدىمۇ مۇشۇنداق قىلغان. پىرېزىدېنت كلىنتوندىن ئەۋۋەلكى، يەنى بابا بۇش، يەنى دادا بۇش خىتايغا قارىتا ئۇنداق چىڭ كۆرسەتكەنتى. يەنى بۇنداق دىكتاتور دۆلەتلەر، دېموكراتىيە بولمىغان دۆلەتلەر دۇنياغا ھېلىقى زىيان ئەكېلىدۇ دەپ. كلىنتوندىن كېيىن پىرېزىدېنت مۇشۇ بۇش كەلدى. بۇش كەلگەن ۋاقتىدىمۇ خىتاينى ئىستراتېگىيە رەقىب دەپ كۆردى. بۇ پىرېزىدېنت بۇشتىن كېيىن مۇشۇ ئوباما كەلدى. خوش. ئوباما سايلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ يىلنىڭكى 11-ئايدا، يەنى 99نىڭكى 11-ئايدا خىتاينى بىر زىيارەت قىلغان. بۇ ۋاقتىدا ئامېرىكا خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنىڭ يىرىكلىك بولغانلىقىنى ئاشۇ ئىككى لىدەرنىڭ ئارىسىدىكى كۆرۈشۈشتىن ۋە يا بۇ مۇزاكىرىلەردە كۆرگىلى بولدى. ئاشۇ ۋاقتىدا ئوبامامۇ دېدى، خىتاي يا ئامېرىكىنىڭ دوستى بولىدۇ، شېرىكى بولىدۇ، يادا دۈشمىنى بولىدۇ دەپ مۇنداق ئېلان قىلغان. خوش. كېيىن خىتاي يەنە قاتتىق قوللۇق چىقارغان، قاتتىق ئىنكاس كۆرسەتكەچكە، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ 2000 يىلىنىڭ 7-ئايدىن باشلاپ، خوش. ئامېرىكا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇسىغا بىزمۇ كىرىمىز، چۈنكى ئامېرىكىنىڭكى مەنپەئەتى مۇشۇ يەردە بار. شۇنىڭغا بۇ يەردىكى مەنپەئەتمۇ ئامېرىكىنىڭكى مەنپەئەتى بىلەن ئوخشاش، بۇ يەردە ئامېرىكىنىڭكى مەنپەئەتى بىلەن پاراللېل دەپ، شۇنىڭ بىلەن خىتاينىڭكى بۇ رايوندىكى كېڭىيىش، يېيىلىشىنىڭ ئالدىنى ئالغان بولدى. خوش. شۇ 2000-يىلدىن بېرى مۇشۇ ئوباما ھۆكۈمىتى خىتاي بىلەن تاقابىل تۇرۇۋاتىدۇ. ئەمدى بۇنىڭدىن كېيىنكى كېلىدىغان پىرېزىدېنتمۇ، يېڭى پىرېزىدېنتمۇ، ھازىر مەن ماۋۇ 20 يىلدىن بېرى قانداق بىر سىياسەت، ئامېرىكا خىتايغا قارىتا قانداق بىر سىياسەت ئېلىپ بېرىۋاتقاننى كۆرسەتتۇق. يەنى بىر ۋاقتىدا ياخشى بولىدۇ، بىر ۋاقتىدا يامان بولىدۇ. مۇشۇنداق ھېلىقى مۇناسىۋىتى بىر ياخشى بولۇپ، بىر ئەسكى بولۇپ، بىر ياخشى بولۇپ، بىر يامان بولۇپ، مۇشۇنداق داۋام قىلىدۇ دەپ ئويلايمەن. مەيلى قايسى پىرېزىدېنت كەلسە كەلسۇن، مىسالغا، كلىنتون خانىم بولسۇن ياكى ترامپ بولسۇن، بۇلار مۇشۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە يەنە خىتاي بىلەن مۇشۇنداق يىرىكلىك بىر مۇناسىۋەتنى ئېلىپ بارىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى بۇ بىر تەقدىر. يەنى يېڭى يۈكسەلگەن بىر كۈچ دائىما مەۋجۇت جاھانگىر دۆلەتنىڭكى كۈچىگە مەيدان ئوقۇيدۇ. خوش، خوش، خوش. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن ئامېرىكا بىلەن خىتاينىڭكى مۇناسىۋىتى مۇشۇ مەلۇم بىر سەۋىيەدە، يەنى بەكمۇ يۇقىرى ھېلىقى شىددەت ئەمەس، شىددەتلىك ئەمەس، بەكمۇ ھېلىقى ئارىلاشماي مۇنداق قىلىدىغان ئەمەس. ئاشۇ ئوتتۇرا ھالدا ھەم بىر ياخشى بولۇپ، ھەم بىر يامان بولۇپ ئىلگىرىلەيدۇ دەپ ئويلايمەن. خوش. ئەمدى ئەردوغاننىڭكى، دوكتور، مۇشۇ 4-سېنتەبىردىكى خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈشىگە كەلسەك، بۇ كۆرۈشۈشلەردىن سىز ئەلۋەتتە يېقىندىن تەقىب قىلىپ تۇردىڭىز. بۇنى قانداق، نېمىلەر سۆزلىشىلدى، قانداق ھېس قىلدىڭىز؟ مەسىلەن، ھەر ئىككى تەرەپنىڭكى سۆزلىرى. شۇنداقلا ئەردوغان كېيىن مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدىمۇ بىر خىتاينىڭكى، مۇشۇ سىز خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن ئۆتكۈزگەن ئۇچرىشىشىڭىزدا شەرقىي تۈركىستان مەسىلىسىدە سۆزلەشتىڭىزمۇ؟ خىتاي بىلەن تېررورلۇققا قارشى تۇرۇش كۈرىشىدە ھەمكارلىق ئورنىتىشتا قانداق ئىشلارنى قىلىسىز؟ تۈركىيەدىكى خىتاي پۇقرالىرىنىڭ تۈركىيەدىكى زوراۋانلىق ۋەقەلىرىنىڭ تەسىرىگە ئۇچرىماسلىقىنى كاپالەتكە ئىگە قىلىش ئۈچۈن قانداق ئىشلارنى قىلىسىز دېگەندەك بۇ ئۈچ تۈرلۈك سوئالغا ئەردوغان تەپسىلىي ھالەتتە جاۋاب بەرمەي، ناھايىتى يىغىنچاقلاپلا ئۆزىنىڭكى خىتاي رەئىسى شى جىنپىڭ بىلەن تېررورلۇقتا مەيلى خىتايدا بولسۇن، نەدە بولسۇن، ئىسلام بىلەن بىرگە كەلتۈرۈشكە بولمايدىغانلىقىنى دېگەندەك، ئومۇمىي بىر جەھەتتە ھەر قانداق يەردە بېرىۋاتقان بىر جاۋاب بېرىپلا ئۆتۈپ كەتتى. مۇشۇ مەسىلىلەرگە سىز قانداق قارايسىز؟ كەلگۈسىدىكى بۇ بېرىلگەن نەرسە، خىتايدا قانداق كېلىشىملەر بولدى؟ شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەدىكى قانداق تەسىرلەر ئېلىپ كېلىدۇ بۇنىڭدىن كېيىنكى؟ مۇشۇ مەسىلە ھەققىدىكى پىكرىڭىزنى دەپ باقساق. تۈركىيە بىلەن خىتاينىڭكى مۇناسىۋىتى بۇرۇنقىغا قارىغان چاغدا بۇنىڭدىن كېيىن ياخشى قاراپ ماڭىدۇ دەپ ئويلايمەن. بۇنىڭكى بىر سەۋەبى، ھازىر تۈركىيە ھېلىقى تەرەققىي قىلىۋاتقان بىر دۆلەت بولغاچقا، خوش. ئەڭ كۆپ مۇشۇ مەبلەغ بىلەن تېخنىكىگە ئېھتىياج بار. ھەر ئىككىسىنى خىتاي مەن بېرەلەيمەن دەۋاتىدۇ. يەنە بىر سەۋەب بولسا، بۇ تۈركىيە غەرب دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتى بارغانسېرى يىرىكلىشىۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ ئوتتۇرا شەرقتىكى سىياسىتى، غەرب دۆلەتلەرنىڭكى، ئامېرىكىنىڭكى بۇ رايوندىكى سىياسىتى بىلەن ماسلاشمايۋاتىدۇ. خوش. تۈركىيە ئۆزىنىڭ مەنپەئەتىگە قاراپ بۇ يەردە سىياسەتنى ئېلىپ بارغاچقا، بۇ غەرب دۆلەتلەر بىلەن مۇناسىۋىتى يىرىكلىشىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە رۇسىيەدەك ۋە يا خىتايدەك دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى يېقىنلىشىش، يېقىن قىلىش، غەربكە تاقابىل تۇرۇش دېگەن بىر تاكتىكتىن تۈپەيلى يەنە خىتاي بىلەن يېقىنلىشىشقا مەجبۇر قالىدۇ. خوش. ئۇنىڭدىن باشقا، ماۋۇ خىتاي يېقىنقى 2-3 يىلدىن بېرى يېڭى يىپەك يولى ستراتېگىيەسىنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ ستراتېگىيەنىڭكى مەقسىتى ياۋروپا ۋە خىتاي بازىرىنى باغلىماق، بىرلەشتۈرمەك. خوش. شۇنداقلا دۇنيانىڭكى ئىقتىسادىنىڭكى 60% ۋە 70نى قولدا تۇتماقچى. بۇنداق بولغان تەقدىردە خىتاي جاھانگىر دۆلەت بولالايدۇ. شۇنىڭغا بۇ يېڭى يىپەك يولى ستراتېگىيەسى خىتاي ئۈچۈن ناھايىتى يادرولۇق بىر مەسىلە. ئەمما بۇ دېڭىزدىن ماڭغان يىپەك يولىدىن سىرت، مۇشۇ قۇرۇقلۇقتىن شەرقىي تۈركىستاندىن چىقىپ، ئوتتۇرا ئاسىيا، ئىران، تۈركىيە، تۈركىيەنىڭكى مۇشۇ ئىستانبۇل بوغۇزىدىن ئۇنىڭدىن كېيىن ياۋروپاغا باغلىنىدۇ. خوش. شۇنىڭغا بۇ ستراتېگىيەدە تۈركىيەنىڭكى ئەھمىيىتى بارغانسېرى، خىتاي ئۈچۈن دەۋاتىمەن، بارغانسېرى ئەھمىيەتلىك بولۇۋاتىدۇ تۈركىيە. چۈنكى رۇسىيەدىن ماڭىدىغان بولسا، ئىنىتسىياتىپنى رۇسىيەگە تاپشۇرۇپ قويىدۇ. ئەمما ھازىر مەن دېگەندەك، شەرقىي تۈركىستان، ئوتتۇرا ئاسىيا، ئىران، تۈركىيە مۇنداق ماڭسا، ئىنىتسىياتىپنىڭ بىر قىسمى خىتاينىڭ قولىدا بولىدۇ. شۇنىڭغا خىتاي مۇشۇ تۈركىيەدىن ئۆتۈشنى بەكلا كۈتىدۇ ۋە تۈركىيەگە تۆمۈر يولنىڭكى يېڭىلاش، تېزلىق پويىزنىڭكى ھېلىقى پروژېنى ئەمەلگە ئاشۇرۇش دېگەندەك، مۇشۇ جەھەتتىمۇ تۈركىيەگە تەكلىپلەرنى بېرىۋاتىدۇ. بۇ تەكلىپلەر تۈركىيەنىڭكى تەرەققىياتى ئۈچۈن ناھايىتى پايدىلىق. يەنى بۇ سەۋەبلەردىن تۈپەيلى ئومۇمىيەتتە تۈركىيە ۋە خىتاي مۇناسىۋىتى يېقىنلىشىدۇ. ئەمدى يېقىنلاشقان ۋاقتىدا خىتاينىڭكى يەنە بىر تەلىپى بار. مۇشۇ تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى بولسۇن ۋە يا بەزى شەخسلەر بولسۇن، بۇلارنىڭكى ھەرىكەت قابىلىيىتىنى ئاجىزلاشتۇرىدىغان، يەنى بۇلارنى چەكلەش ئۈچۈن بەزى تەدبىرلەرنى ئېلىشنى تەلەپ قىلىۋاتىدۇ. خوش. ۋە بەزى تەشكىلاتلارنى يېپىۋېتىشنىمۇ تەكلىپ قىلىۋاتىدۇ. ھەتتا تۈركىيەنىڭكى دۆلىتىنىڭ مائاشىنى ئېلىپ تۇرۇپ، خىتايغا قارشى پائالىيەت ئېلىپ بېرىۋاتىدۇ دېگەن شىكايەتلەرمۇ بار. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ئىراق ۋە يا سۈرىيەگە كەتكەن بەزى بالىلارنىڭ تىزىملىقىنىمۇ تۈركىيەگە تاپشۇرۇپ، تۈركىيەنىڭ مۇشۇ تىزىملىقتىكى بالىلارنى تۇتۇپ بېرىشنى تەكلىپ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ چېگرادا تۇتۇلۇپ قالغان بەزى ئۇيغۇرلار بار، ئۇلارنىمۇ تەلەپ قىلىۋاتىدۇ. شۇڭلاشقا تۈركىيە ئەمدى بۇنىڭدىن كېيىن خىتاي بىلەن بولغان ئەبەي ساناپ كەلگەن مەنپەئەتتىن تۈپەيلى ئۇيغۇرلارغا قارىتا بەلكى ئاز بولسىمۇ بىر تەدبىر ئېلىشقا تىرىشىدۇ دەپ ئويلايمەن. بۇ سەۋەبتىن ئۇيغۇر تەشكىلاتلار بولسۇن، كىشىلەرگە بولسۇن، بەلكى بىر بېسىملەرمۇ بولۇشى مۇمكىن. چەكلەشلەر بولۇشى مۇمكىن. خوش، خوش، خوش. ئەردوغاننىڭكى خىتاي مۇخبىرىنىڭ سورىغان سوئالىغا تەپسىلىي جاۋاب بەرمەي، مۇنداق مۈجمەل شەكىلدە جاۋاب بېرىشىنى قانداق قارايسىز؟ ئۇنىڭ كەينىدىن، مەسىلەن، بۇ خىتاي ئاباي تىزىملىكلەرنى نۇرغۇن بەردى، بۇنى تۇتۇپ بېرىش، بۇنىڭدىن كېيىنكى بەزى بېسىملار بولۇشى مۇمكىن دېدىڭىز. خىتاي بىلەن تۈركىيەنىڭ ئوتتۇرىسىدا ئەمدى ھازىرغىچە بىزنىڭ بىلگىنىمىزگە يەنە بىرەر ئۇيغۇرنى تۇتۇپ، جىنايەتچى ئالماشتۇرۇش كېلىشىمى بارمۇ؟ خىتاي بىر كوممۇنىست تۈزۈمدىكى دۆلەت، تۈركىيە بولسا دېموكراتىك تۈزۈمدىكى بىر دۆلەتنىڭكى قايتۇرۇپ بېرىش ئېھتىماللىقى، مەنپەئەتنى دەپلا مۇشۇنداق ئىشمۇ بولۇپ قېلىش ئېھتىماللىقى بارمۇ تۈركىيەدە، مەسىلەن؟ بۇنىڭغا قانداق قارايسىز؟ جۇمھۇر رەئىس ئەردوغاننىڭكى ئۇ سوئالغا قارىتا بەرگەن جاۋابى ئەسلىدە بىر دىپلوماتىك بىر جاۋاب. خوش. يەنى بۇ مەسىلىنى مۇشۇ كۈن تەرتىپكە ئەكېلىش يادا مەتبۇئاتلاردا يېيىلىشنىمۇ خالىمايدۇ. شۇڭلاشقا ئۇ يەردە سوئالنىڭكى ئۆزىگە جاۋاب بەرمىدى، ئەمما مۇسۇلمانلارنىڭكى ياشايىشى، ئىسلامنىڭكى چۈشىنىشى دېگەن مەسىلىلەردە بۇنىڭ ئايرىمىنى بىلىش لازىم دېگەن بىر گەپنى قىلدى. يەنى خىتايغا دەۋاتقان بىر گەپ. ئەگەردە ئۇيغۇر مۇسۇلمانلار ئۆزىنىڭكى ئىسلامىي ياشايىش خاراكتېرى بىلەن ۋە يا ئېتىقادى بىلەن ۋە يا ئۆرپ-ئادىتى بىلەن ياشايمەن دېسە، ئۇ باشقا. ئەمما تېررورلۇق قىلىدىغان بولسا، ئۇ باشقا دېگەن بىر مەزمۇندا ئەسلىدە خىتايغا بېرىۋاتقان بىر جاۋاب بولدى. ئۇ يەردە سوئالدىن قېچىپ، باشقا گەپنى قىلىشقا تىرىشتى. دېمەككى، بۇ مەسىلىنى، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۈن تەرتىپتە بۇنداق ھېلىقى چوڭايتىپ، كۆپەيتىش قىلىشنى خالىمىدى دېگەن مانا كېلىدۇ. يەنە بىر سوئالىڭىزغا، بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا جىنايەتلەرنى قايتۇرۇپ بېرىش دېگەن كېلىشىمنى 2000 يىلىدا ئۇ ئۆز ۋاقتىدىكى ئىچكى مىنىستىرى سائادەتتىن تانتان خىتايغا بېرىپ، بۇنى ئىمزالاشقان. بۇنىڭ قول قويغان. خوش. ئەمما بۇنى مۇشۇ مەجلىستە تېخى ئۇنى بىر قانۇن قىلىپ، تېخى ماقۇل دېيىلمىدى. يەنى ئۇنى تېخى قوبۇل قىلمىدى تېخى. خوش، خوش. ھەم بۇنىڭدىن كېيىن بۇنداق بىر نەرسە بولامدۇ، ئېھتىمالى بار دەپ ئويلايمەن ئەمدى. چۈنكى خىتاي بەك تىرىشىۋاتىدۇ بۇ جەھەتتىن. يەنى بۇ جىنايەتلەرنى قايتۇرۇپ بېرىش. خوش. ئەمدى تۈركىيەنىڭكى ياۋروپا بىرلىكى بولسۇن، خەلقئارانىڭكى بەزى قانۇنلار بار. بۇ قانۇنلاردا سىياسىي مەھبۇسلارنى قايتۇرۇپ بېرىشقا بولمايدۇ ئەمدى. خوش، خوش. نېمە دېگەن ۋاقتىدا دېموكراتىيە بولغان بىر دەۋلەتنىڭكى بىر ئادەم قېچىپ چىقىپ، ئۇنىڭدىن كېيىن باشقا دەۋلەتتە مەن سىياسىي پاناھ ئىستەيمەن، مەن قوغداشقا موھتاج دەپ دېسە، خەق ئىشەنمەيدۇ ئۇنىڭغا. چۈنكى دېموكراتىيىدە سىياسىي ئەركىنلىكى بار. خوش. ئەمما دىكتاتور بىر دەۋلەتتىن بىرسى قېچىپ چىققان بولسا، مەن مۇشۇ سىياسىي جەھەتتىن مېنىڭ قوغداشقا ئېھتىياجىم بار، مۇشۇ جان خەۋپسىزلىكتىن قوغداشقا ئېھتىياجىم بار دېسە، بۇنى قوغداش لازىم دەپ قانۇنلاردا يېزىقلىق. شۇڭلاشقا تۈركىيەدە ئەگەردە مەيلى كىم بولسا بولسۇن، ئەگەردە بۇ ئۇيغۇر كىشى ياكى كىشىلەر سىياسىي سەۋەبتىن تۈركىيەدىكى خىتاي تەلەپ قىلغان بولسا، تۈركىيە بېرەلمەيدۇ ئۇنى. چۈنكى قانۇنغا خىلاپ بولىدۇ. خوش، خوش. ئەمما مىسالغا تېررور دەيمىز، مۇشۇ پاسپورت قاچاقچىلىق دەيمىز، ئىنسان قاچاقچىلىق دەيمىز. مۇنداق بىر جىنايەت بولۇپ قالغان بولسا، تۈركىيەنىڭكى قايتۇرۇپ بېرىشنىڭكى ئېھتىمالى بار. بۇنىڭدىن كېيىنكى ئەھۋالغا قاراپ دەۋاتىمەن. بۇنىڭ يالغۇزلا بىر ئېھتىمالنى دەۋاتىمەن ئەمدى. خوش. شۇنىڭغا ھېلىقى بۇ دەۋلەتلەرنىڭ ئارىسىندىكى مۇناسىۋەت ۋە يا دەۋلەتلەرنىڭ ئارىسىندىكى مەنپەئەت دائىما بۇ دەۋلەتنىڭكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ مەنپەئەتىدىن ئۈستۈن بولىدۇ، يۇقىرى بولىدۇ. خوش. دەۋلەت ئۆزىنىڭكى مەنپەئەتى ئۈچۈن باشقا مىللەتلەرنىڭكى، ئېتنىكلەرنىڭ مەنپەئەتىنىمۇ قۇربان قىلالايدۇ. خوش. بۇ پۈتۈن دەۋلەتلەردە ۋە مۇشۇ كېيىنكى 500 يىللىق خەلقئارا مۇناسىۋەت تارىخىدا بۇنى جىق مىساللىرى بار، كۆرگىلى بولىدۇ بۇنى. خوش. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن ئىككى دەۋلەتنىڭكى مۇناسىۋىتىنىڭكى يېقىنلىشىشى بۇ يەردىكى ئۇيغۇرلارنىڭكى پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان ئۇيغۇرلارغا بەلكى بىر بېسىم تەشكىل قىلىدۇ دەپ ئويلايمەن. ئەمما بۇمۇ بىراز قىيىنچىلىق بولىدۇ دەپ ئويلايمەن. ئەبەي دەپ ئۆتكەندەك، ياۋروپا بىرلىكى ۋە خەلقئارانىڭكى قانۇنغا قول قويغان ۋە بۇنىڭغا ئىمزا قىلغان بىر تۈركىيە بەزى تەلەپلەرنى، خىتاينىڭ تەلەپلىرىنى ئەمەلگە ئاشۇرالمايدۇ. ئىككىنچىدىن، مۇشۇ تۈركىيە خەلقىنىڭ كۆپى شەرقىي تۈركىستان خەلقىگە كۆڭۈل بۆلىدۇ، ھېسداشلىق قىلىدۇ. خوش. ئەگەردە تۈركىيەنىڭ جەمئىيىتى، يەنى جامائەت پىكرى كۈچلۈك بولغان تەقدىردە ھۆكۈمەت يەنە قىلالمايدۇ. خوش. يەنى خىتاينىڭ تەلىپىگە قارىتا جاۋاب بېرەلمەيدۇ. چۈنكى مەيلى سەن مىنىستىر بول يادا مىللەت ۋەكىلى بول، بۇ جەمئىيەتنىڭكى ئىنكاسىغا قارىماي تۇرالمايسەن. توغرا. سەۋەب، سەن ئاشۇ خەلقنىڭكى ئاۋازى بىلەن كېلىۋاتىسەن. ئۇ خەلق ئەگەردە بۇنداق ئىشنى قىل، بولمايدۇ دەپ ئاشۇنداق ئىنكاس قىلسا، بۇ مىنىستىر بولسۇن، مىللەت ۋەكىلى بولسۇن، بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتتە مۇنداق ئۆزىنى تارتىپ قىلىشقا مەجبۇر قالىدۇ. يەنى جەمئىيەتنىڭكى بېسىمى بىلەن ھۆكۈمەتمۇ قىلالمايدىغان بىر ئەھۋالمۇ مەۋجۇت. توغرا. شۇنىڭغا بۇنداق خىتاي ئۇيغۇرلارنى قايتۇرۇپ بېرىش دېگەن تەلەپنى قىلغان تەقدىردىمۇ، ئەبەي دەپ ئۆتكەن ھەم قانۇنىي، ھەم جەمئىيەتنىڭكى بېسىمى بىلەن بۇنى قىلىشمۇ ئوڭاي ئەمەس دەپ ئويلايمەن. خوش، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز. ئەمدى قىرغىزىستان مەسىلىسى، بۇ 30-ئاۋغۇست قىرغىزىستاندىكى خىتاي كونسۇلىغا بىر ئاپتوموبىل ھۇجۇمى يۈز بەرگەنتى. بۇنى بىر ھەپتە ئۆتكەندىن كېيىن ئەمدى بۇ يەردە قىرغىزىستان دائىرىلىرىمۇ ئۇيغۇرلارغا ئاتقان شەكىلدە بۇ ھۇجۇمنى قىلغۇچىلارنىڭ ئۇيغۇرلار ئىكەنلىكىنى، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەرىپىدىن قىلىنغانلىقىنى، ھۇجۇم بۇيرۇقىنى سۈرىيەدىكى ئۇيغۇرلارنىڭ بەرگەنلىكىنى، ھۇجۇمنى بىۋاسىتە ئىجرا قىلغۇچىنىڭمۇ تاجىكىستان پاسپورتى ئىشلەتكەن بىر ئۇيغۇر ئىكەنلىكى دېگەندەك خەۋەرلەردە بۇ چىقىۋاتىدۇ ئەمدى. بۇ نېمىگە قانداق قارايسىز؟ ئەجەبا ھەقىقەتەن شۇنداق ئىشنى قىرغىزىستان دائىرىلىرى بۇنى ئېنىقلاپ شۇنداق قىلدىمۇ؟ ھەتتا تۈركىيەدىمۇ ئىككى نەپەر كىشىگە تۇتۇش بۇيرۇقى چىقىرىلغانلىقى توغرۇلۇق خەۋەرلەر بار. خىتايمۇ 7-سېنتەبىر بايانات ئېلان قىلىپ، قىرغىزىستانغا كېرەكلىك ياردەم بېرىدىغانلىقىنى، چوقۇم جىنايەتچىلەرنى تۇتۇش كېرەك، ئۇ بۇ دېگەندەك بىر مۇنچە نەرسىلەرنى بايانات ئېلان قىلدى ئەمدى. بۇنىڭغا ئەجەبا خىتاي مۇشۇنداق بىر ئۇيغۇرلارغا، تۈركىيەدىكى ئۇيغۇرلارغا بېسىم چۈشۈرۈش، تېخىمۇ بەك خەلقئارادا ئۆزىنىڭكى ۋەتەندە ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇشلىرىنى يوللۇق قىلىپ كۆرسىتىش ئۈچۈن خىتاي تەرىپىدىن پىلانلىق ھالەتتە قىلىنغان ئىشمۇ؟ چۈنكى بۇنى ئەگەردە ھەقىقەتەن دېگەندەك شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى تەرىپىدىن قىلىنغان بولسا، ئەلۋەتتە ئۇلارمۇ بىر بايانات ئېلان قىلىپ ئۆزىنىڭ قىلغانلىقىنى ئېلان قىلغان بولاتتى مەنچە. ئەمدى ھازىرغىچە ھېچقانداق بىرسى ئېتىراپ قىلمىغان شەكىلدە بۇنى مۇشۇ شەكىلدە ئارتىپ قويغان بولدى ئەمدى ئۇيغۇرلارغا. بۇنىڭغا قانداق قارايسىز؟ بۇ بومبىنى پارتلاتقان بالا ئۇيغۇرمۇ ئەمەسمۇ، ئۇنىمۇ ياخشى بىلمەيمەن. خوش. قىرغىزىستان ھۆكۈمىتىنىڭكى مۇشۇ خەۋپسىزلىك خادىملىرىنىڭكى دېگەن گەپلەر بۇلار. خوش. ھەم دەلىللەرنىمۇ كۆرسەتكىنىمۇ يوق بۇ يەردە. يالغۇزلا بۇ بىر قانچە فوتوگرافنى، رەسىمنى كۆرسىتىپلا مۇشۇنداق دەۋاتىدۇ. خوش. ھەمدە بۇ مەسىلىگە ئارىلاشقان ئەڭ ئاز 10دىن جىق ئادەم بار بۇ يەردە بۇ ئىشقا. خوش. ھەمدە ئارىلاشقانلارنىڭكى مىللەتلىرىمۇ خىلمۇ خىل. يەنى بۇ ئۇيغۇر تەشكىلاتىنىڭ قىلغان بولسا بۇنچىلىك خىلمۇ خىل مىللەت نېمىشقا ئارىلىشىۋالدى بۇنىڭغا؟ ئەگەر يالغۇز ئۇيغۇرنىڭ قىلغان بولسا. دېمەك، بۇ يەردە بىر ئۈممەت مەسىلىسى مەۋجۇت. يەنى مىللەتكە قارىماي خىتايغا بىر ھۇجۇم قىلىش. ئەمدى نېمە ئۈچۈن خىتايغا ھۇجۇم قىلدى، باشقا يەرگە ھۇجۇم قىلمىدى؟ يادا خىتايغا ھۇجۇم قىلغاچقا چوقۇم ئۇيغۇر قىلدى دېگەن بۇ مەنتىقىلىق مەسىلىلەرمۇ گۇمانلىق يەنى. چۈنكى ھەر مەنتىقىلىق نەرسە توغرا بولالمايدۇ. خوش، خوش. ھازىرچە بۇ مەسىلىنى ھەم ئۇيغۇر تەشكىلاتلار بىز قىلدۇق دەپ ئېلان قىلغىنىمۇ يوق. شۇنىڭ بۇ مەسىلىنى تېخى ياخشى بىلمەيمەن. خىتاي قىلدىمۇ دېگەن گەپلەرمۇ بار بۇ يەردە. خوش. خىتاينىڭ قىلىشىمۇ بەك گۇمانلىق دەپ كۆرىمەن. چۈنكى بۇنچە خىلمۇ خىل مىللەتتىن بولغان بالىلارنى ھەممىسىنى بىر تۇتاش ھەرىكەتكە سېلىپ بۇ ئىشنى قىلغۇزۇش ئۇنداق ئوڭاي نەرسە ئەمەس ئەمدى بۇچۇ. خىتاينىڭكى قىلالايدىغان بىر ئىش ئەمەس دەپ ئويلايمەن. خوش. بۇنى نېمە ئۈچۈن بۇنداق قىلىندى، بۇنى تېخى سەۋەبىنى ياخشى بىلمەيمىز. ئەتىگۈن بەلكى چىققان خەۋەرلەردە ۋە يا مۇشۇ خەۋپسىزلىك ئىدارىلەرنىڭكى تەكشۈرۈپ يوق قىلغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىلىشمۇ، بەلكى ئىچ ماھىيىتىنى ياخشى بىلىمىز دەپ ئويلايمەن. ئەمما خىتاي بۇ مەسىلىدىن پايدىلىنىپ، ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن تېررورىزمگە قارشى كۈرەش دېگەن باھانىدە مۇشۇ مەسىلىلەرنى، مۇشۇ ۋەقەنى بىر ۋاسىتە قىلىپ ئىشلىتىدۇ. خوش، خوش، توغرا. ۋە بۇ ۋاسىتىدىن تۈپەيلى ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەر بىلەن تېررورىزمگە قارشى ھەمكارلىقنىمۇ كۈچلەندۈرەلەيدۇ. خوش، توغرا، توغرا. شۇنىڭغا بۇ يەنە بىر ئۇچى تۈركىيەگە چېتىشىپ قالغاندىن كېيىن، ئەمدى تۈركىيەگىمۇ بېسىم ئىشلىتەلەيدىغان بىر ۋاسىتىگە ئايلىنىدۇ. توغرا. مىسالغا، ھازىر قىرغىزىستاندا پارتلىدى بۇ بومبا. ئەتىگۈن تۈركىيەنىڭ بىر يەردە پارتلاپ، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇر قىلدى دېگەن ۋاقتىدا، ئۇنىڭدىن كېيىن تۈركىيە ئەمدى مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىندە تېخىمۇ ھېلىقى تەمكىنلىك ۋە يا تېخىمۇ تەدبىر ئېلىپ، خىتاي بىلەن بۇ جەھەتتىن ھەمكارلىقىنىمۇ كۈچلەندۈرەلەيدۇ، ھازىر ئوتتۇرا ئاسىيادا بولۇۋاتقاندەك. شۇنىڭغا ھەر ئىشنىڭكى ئىككى تەرەپلىمە بار. بىر تەرەپتە ئەمدى خىتايغا ھۇجۇم قىلدۇق، خىتاينى مۇنداق چۆچۈتتۇق، خىتاينى ئاگاھلاندۇردۇق دەۋاتقان ۋاقتىدا، خىتايمۇ بۇ مەسىلىدىن پايدىلىنىپ، ئۆزىنىڭكى تېخىمۇ چوڭ ئەمەللىرىگىمۇ ئېرىشىشكە تىرىشىدۇ ئەمدى. توغرا. شۇنىڭغا تۈركىيەدە بىر گەپ بار، ھەممە ئىشنىڭكى بىر خەيرلىسى بار دېگەندەك. خىتايمۇ بۇنى پايدىلىنىدۇ دەپ ئويلايمەن. ھە، خوش، خوش. كۆپتىن كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئېچىپ بەردىڭىز. زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن رەھمەت ئېيتىمىز. رەھمەت سىزگە. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. رەھمەت. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىمقى كۈن تەرتىپتىكى مەسىلىلەر پروگراممىمىزنىڭ ئاخىرىغا كەلدۇق. ئىنشائاللا، يېڭى بىر قېتىملىق پروگراممىمىزدا باشقا ماۋزۇلاردا كۆرۈشكۈچە سىلەرنى جانابىي ئاللاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.